اوکوں رب سائیں ڈھیر عروج ݙتے، اوکوں رب سائیں ڈھیر عروج ݙتے، اوکوں بخت عروج دے رنگ لڳ ڳئے۔ جیکوں ٻول سلوک سکھایا ہا، اوکوں ٻول سلوک دے ڈھنگ لڳ ڳئے۔ تے جیڑھے کل تک غیر شریک جو ہس، اڄ سارے اس دے سنگ لڳ ڳئے۔ جیکوں کھیر پلا کے پالیا ہا، اس نانگ دے اختر ݙنگ لڳ ڳئے۔ واہ دیشرانی واہ، کیا بات ہے۔ جیو۔ ریہے سانل مطلب تائیں۔ واہ واہ۔ ساݙی سنگت دے قابل۔ جیو بٹ صاحب جیو۔ خیر ہووے والا دی خیر ہووے۔ ملک عمران اعوان صاحب، ملک ارسلان اعوان۔ جیو بٹ صاحب جیو۔ اساں تیکوں سمجھے نا، توں بندہ منافق ہائیں۔ ریہے سانل مطلب تائیں۔ واہ واہ۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ جی، کیا بات ہے۔ کیا بات ہے دیشرانی، کیا بات ہے۔ واہ واہ۔ ݙس کݙاں تیݙی توہین کیتی اے۔ جیو ملک رمضان اعوان صاحب۔ ہر ڳل تیݙی رئیس عبداللہ کیتی اے۔ اعوان صاحب شکریہ۔ جی کیا بات ہے، ملک رمضان اعوان صاحب، رئیس عبداللہ، پبلک 500 روپے حوصلہ افزائی۔ جی شکریہ۔ کݙاں تیݙی توہین کیتی اے، ہر ڳل تیݙی آمین کیتی اے۔ دل لائے ہور ملک رمضان اعوان صاحب، رئیس عبداللہ، پبلک 500 روپے حوصلہ افزائی۔ جی اعوان صاحب شکریہ۔ ملک رمضان سنگت دے قابل اعوان صاحب شکریہ۔ ملک رضوان اعوان صاحب۔ سمجھے نا۔ جیو۔ اساں تیکوں سمجھے نا، توں بندہ منافق ہائیں۔ واہ واہ۔ مطلب تائیں ساݙی سنگت دے قابل نائیں۔ کیا بات ہے۔ زندہ باد۔ بھائی چھوٹے بچے مہربانی کرو سائیڈ مارو، سائیڈ مار ونڄو۔ اوئے چھوٹے، ہیلو۔ غیراں نال رابطہ بݨائی رکھے۔ کیا بات ہے۔ سانوں کوڑ تے وی لائی رکھے۔ ملک رضوان اعوان صاحب مہربانی، ملک عمران اعوان صاحب، ملک ارسلان اعوان صاحب۔ جیو۔ غیراں نال رابطہ بݨائی رکھے، سانوں انہیں کوڑ تے وی لائی رکھے۔ دلچسپیاں ہانی اݙائی۔ خیر ہووے، خیر ہووے۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ دلچسپیاں کیا بات ہے، ملک عمران اعوان صاحب مہربانی۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ ملک رمضان اعوان صاحب، رئیس عبداللہ۔ سمجھے نا۔ اساں تیکوں سمجھے نا۔ واہ دیشرانی واہ۔ بندہ منافق ہائیں۔ سانل مطلب تائیں۔ واہ واہ۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ کیا بات ہے۔ زندہ باد۔ جیو اعوان صاحب جیو۔ سنگی لڄ واہ واہ۔ سنگتاں دی پالی ودا ہے، ساݙے نال ڳلاں تائیں خالی ودا ہے۔ کیا بات ہے۔ اے چھوٹے بچے سائیڈ مارو یار، پچھاں ونڄ۔ چلو اے توں پچھاں ٻہہ ونڄ۔ سنگی لڄ سنگتاں دی پالی ودا ہے۔ شکریہ جی۔ ساݙے نال ملک حسن بٹ صاحب، عامر بٹ صاحب۔ اڄ منہ تے آ رکھ سائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ جیو بٹ صاحب، جیو۔ اڄ منہ تے آ رکھ سائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ اساں تے احمد بٹ صاحب، عرفان بٹ صاحب، حسن بٹ، احمد بٹ the خیر ہووے۔ توں بندہ منافق۔ جیو۔ جیو ملک عمران بٹ صاحب، مہربانی۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ ہیلو۔ جیو بٹ صاحب جیو۔ کیا بات ہے، میڈم دی شہرانی، ہری پور ہزارہ۔ واہ واہ۔ ہاشمی دے ماݨ تروڑے نی، کر ٻہوں وݙے نقصان چھوڑے نی۔ کیا بات ہے، احمد حسن صدیقی صاحب، کینن سٹوڈیو، فراما ڈالی، اچھی کوریج۔ کیا بات ہے۔ اختر ہاشمی دے ماݨ تروڑے نی، کر ٻہوں وݙے نقصان چھوڑے نی۔ جیو بٹ صاحب جیو۔ نہیں بݨیا ساݙا سائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ نہیں بݨیا ساݙا سائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ اساں تیکوں سمجھے نا۔ جیو۔ اساں تیکوں سمجھے نا، توں بندہ منافق ہائیں۔ اساں نال مطلب تائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ جیو ملک رمضان اعوان صاحب، رئیس صاحب تعالیٰ۔ ساݙی سنگت دے قابل نائیں۔ جیو اعوان صاحب جیو۔ اساں تیکوں سمجھے نا، اساں تیکوں سمجھے نا، توں بندہ منافق ہائیں۔ ریہہ اساں نال مطلب تائیں، ساݙی سنگت دے قابل نائیں۔ جیو ملک عمران اعوان صاحب، مہربانی۔ ساݙی سنگت دے قابل۔